أمنا لومي مدبنا أبال فتسامي توحات أتو جيتاتشو ردا مس BBC لومي كابز جبروك على محتت نتي أب حدار سلستكم من 4 زكاة أما تحقق خبت زبهال زرحة بخوينو نحنا نفس مكل خلينا كرنا أب عد حارش زركو إرتراوين سدتنياتات أب لعلي تأميتنا شفاتو سبرت دك أسكالي أمنا يبلو أمباسادر دينا مفتي أب سودان زركبو سدتنياتات كن من لسومينا يلو وهابك قال كوماند بوست حيل مكلخال تግራይ كمون أبال فتسامي توحات أتو جيتاتشو ردا أما سيو استوديو قدمي مئتاونا مس BBC زغبرو قال محتتي صعب أتو جيتاتشو ردا مقله أب تحت من يازلا نزبل حتو بمملاس زرو يجمر at this point مقالة أب سعزي أب تحت سراوت أبين إساسين يازلا أب كواب مقالة خاك ساب حجي كونات يكايرالو كم مقالة عنوات نموقات بمدى نازليرنا لتخوينات كم مقالة سوساك ساب 7 كيلومتر رحقونا تخيرا كلنا نمقالة كليفنايا 70 kilometers away from مقالة أتو جيتاتشو ردا مس منغستي إثيوبيا حجخه نمزتاي دلوات ديخم زلخم نزبل حتو كملسن كلوها No we have no problem in تتصابوتات دو نخبل كنخنزاته ولا حنت تصقم يبلان إذا حج نريو زلناكو عنوات سلاماويان سبات نبرتني إذا مسواسيهم كان سلاماويان سبات بغبيد برات كدبدبوينا نريو زلنا انتخونا إدنا تطوينا نبصحو السلمع نسراويت هوحات إيدوم نخهوخه ختصوع ديخم نزبل حتو أتو جيتاتشو ردا خملسن كلو سراويتين من تايلي إيدوم نخهو بزحبروم سراويتنا نمثل هزبوم يمزق على سزلو بجيجننا دم يمزق على سزلو نتين مقالة زقدفنا المخنيات التخينات أوشت مقالة كخون سلازيد لنا وررتي هزبنا نقطلو سقلنا نرئي مالت قنا يكونن نقدماي منيستر أبي أحمد كأنتاي ملأختي كتم حلال فلو مدى خازب الحتوون قريب له نيرو my message to Abi نا أبي كم حلال فلو زدل ملأختي اتزغطو لزلو من قد اتفات هو السلامين سباتي زد فزلو أب تقراي كم تنسوز حاسبو زي حاسب سبس لزلو تقراي زد كعزلو نتي أب حدار سلستكم من 4 زكاة أما تحقق خبت زبهال زرحة بخوينو نحنا نفس مكل خلينا كرنا تقراي نفس مكل خاك تقبرن كلا أقدمو أبلع لتقراي كل نجر توصيل نيريو انتخونا ميدياتات بأبين صعبتم سلازم الراحة تي أبلع لينا استفدت أما كدعات حق آيام صلون than it actually is أب تግራይ أب زركب معسكر سدتنياتات عد حروش تعاقبهم صنحو حادق زترفو إرتراويان سدتنياتات بسئنت مقبن زستماين يساقيو كم زلبو BBC حبيروم حبرات هاجرات أب كلهم متوم أب تግራይ زلو معسكرات سدتنياتات زنبره مقبي 5 تودأن بسنكتي أبتي كلل تولي عزلو قجت سرحتنياتات و5 وسأن دهينايتهم سدتنياتات كم زيبلون بسلو سافليتو نيرو هبتم ولي يوهانس عقلهم تصوبهم قال كابتم سدتنيات كاب معسكر عد حرش اقرمنا بزمرحهم يوصخم زلو حنتي ابت معسكر التركبادين BBC تغنيات تزاربا ابت معسكر زنبر حكمنا وقلقلو الزهب ما اكلت عنك سحوجي تعصيب مهلاون زحاممو كبير حدقا قاتموهم كم زلو قليصا سب كفي وي زلو طميت الله طملو دحر مبال مننتهم زي تفلطوا عطوات سبات نامصو يزومتومن يسراتيومن كبزلون اب كبير فرع كم زركون قليصا اتهم 3/4 خوينهم ليتي موص زبلتهم عطوات تغرينيا زاربو مخانمون تقيسا اما جمرتا سومن منغس ኢትዮጵያ ረድኤት ናብቶም ስደተኛት ክበጽሕ ከም ዘፍቀደ ውድብ ሕብራት ሃገራት ዝገለጸ ኮይኑ ይኹን እምበር ክሳብ ሕጂ ኣብቲ ማዕስከር ዝኣተወ ረድኤት ከም ዘየለን ብዛዕባኡ ኣፍልጦ ከም ዘይብሎምን እቶም ስደተኛታት ተዛሪቦም እታ ቅድሚ ሓያል ዓመታት ካብ ኤርትራ ከም ዝወጸት ዝገለጸት ኣደኽልት ተቆልዑ ከም ዝበለቶ ኣብቲ ማዕስከር ኣስታት 15000 ኤርትራውያን ስደተኛት ኣለዉ ትካል ስደተኛት ሕብራት ሃገራት UNHCR ብሰሉስ ኣብ ዘውጽኦ መግለጺ ገለ ስደተኛታት ናብ ኤርትራ ብሓይሊ ከም ዝተወስዱ ዝገልጽ ጸብጻብ ከም ዝበጽሖን ኣተሓሳሲቦ ከም ዘሎን ሓቢሩ ነይሩ ኣብዚ እዋን እዚ ነቲ ማዕስከር ዝተቆጻጸሮ ዝኾን ሓይሊ ከም ዘየለን ካብኦም ርሕቕ ኢሉ ተኹሲ ከም ዝሰምዑን እቶም ስደተኛታት ሓቢሮም ብተመሳሳሊ ካብ ማይ ዓይኒ ደው ኢሎም ኣብኡ ውግእ ከም ዘሎ ነጊሮምና ክትብል እቶም ما معسكر معين زلو سدتنيات أب حدا قاتهم كله 5 خلو تقيسا أب تግራይ بزتلعل كوينات كابيت نبرتهم تفنقلهم ناب سودان استسدو داقماي ناب ኢትዮጵያን ከመለሱ በቅልጡፍ መስራሕ ከም ዝጀመር ተገሊጹ ወሃብ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ አምባሳደር ዲና ሙፍቲ ሎሚ ንጋዜጠኛታት ኣብዛሃቡ ቃል እቶም ናብ ሱዳን ተሰዲዶም ዘለው ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ንከመለሱ ምስ መንግስቲ ሱዳን ኣብ ስምምዕ ከም ዝበጽሑ ገሊጹ ወደ ሱዳን የሄዱትን ዜጎች በሚመለከት የመመለሱ ስራ ቅድም እንዳልኳቸው ኢሚዲየትሊ ለመጀመር ብዛዕባቶም ኣብ ሱዳን ተሰዲዶም ዘለው ናብ ዓዶም ንከመለሱ ምስ መንግስቲ ሱዳን ተሰማሚዕና ኣለና كندي يوم بعلمن يوم أبا يوم زلون أب كمي كونتات يوم زلون زبل إمباسي إثيوبيا أيوة واهبو يصنع له تسفان جبر أب حصير جزين هم لسو
ካልእ በዚ ኩነታት ተጸልዩ ዘሎ ቦታታት ቅድሚ 3 መዓልታት መድሃኒትን ካልእ መሰረታዊ ነገራትን ዝተላእኸሎ በጽሒ ይኸውን እዩ ኢትዮጵያ ልዕሊ 1 ሚልዮን ዝኾኑ ስደተኛታት ናይ ምእንጋድ አቕሚ ስለ ዘለና ቅድሚ ዓመታት ክሳብ 2.5 ሚልዮን ዝኾኑ ዝተፈናቐሉ ኣብ ዳግሚ ምጥያስ አቕሚ ስለ ዝሰረትና ነዞም ኣብ ሱዳን ዘለዉ ናብ ሃገሮም ንኽምለሱ በቀሊሉ ክግበር ዝከኣል እዩ በቀላሉ የሚሳካ ነገር ነው የሚሆነው እሱም ስራ ተጀምሯል ለማለት ነው ብሰንክቲ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ክልል ትግራይን ቅድሚ 1 ወርሒ ዝተበገሰ ኩናት 10 ኣሽሓት ካብቲ ናይ ኩናት ዞባ ሃዲሞም ናብ ጎረቤት ሱዳን ከም ዝተሰዱን ኣብ ትኽልል መስመር ቴሌፎንን ኢንተርኔትን ስለዘየለ ቁጽሮም ብንጹር ዘይተገለጸ ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ከም ዘለውን ይዝግለጽ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ከም ዘብቅዐ ኣብ ዝሓለፈ ቀዳም ምእዋጁ ዝዝከር ኮይኑ እንተኾነ ሓይልታት ትግራይ ግን ውግኣት ይቕጽል ምህላው እዮም ዝገልጹ እዚ ከምዚ እንከሎ ኣብ ዝተፈላለየ ክፋላት ትግራይ ውግእ ይቕጽል ምህላው ሕብራት ሃገራት ገሊጹሎ እዚ ዝቕጽል ዘሎ ውግእ ድማ ናብታ ክልል ረድኤት ንምቕራብ ንዝግበር ዘሎ ጻዕሪ ከም ዘዓንቀፎ ፍሊጡ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት እንታይ እዩ ዝመስል ዝብል ክነግረና ንመሳርሕትና ደስታ ገብረ መድህን ኣዛሪብናዮ ኣለና ሕዚ ከተማ መቐለ ኣብ ከመይ ዝኣመሰለ ኩነታት እያ ዘላ ኣብ ውሽጢ ከተማ መቐለ ዝርከቡ ብሳተላይት ኢንተርኔት ዝጥቀሙ ክልተ ሰባት ኢና ረኺብና ዛሪብናዮም ነርና ንሳቶም ከም ዝብልዎ ህዝቢ ከተማ መቐለ ኣብ ፀገምን ሻቅሎትን እዩ ዘሎ ንቢቢሲ ሓበሬታ ዝሃበ ሓደ ምንጭና ህዝቢ ከተማ መቐለ ብሕፅረት ተገደስቲ አገልግሎታት ይሳቀ ከም ዘሎ ይነግሩና ኣብታ ከተማ መብራህቲ የለን ማይ የለን ስልክ የለን አገልግሎት ባንክ እውን የለን ኢሉና ወሲኹ እንታይ ኢሉ ኣብታ ከተማ ፖሊስ ነኽበርቲ ጸጥታን ብዘይ ምህላዎም ስርቅን ዘመተን ይረአሎ ወታደራት መንግስቲ ኢትዮጵያ ድማ ኣብ ውስን ክፋላት ናይታ ከተማ ጥራዮም አስኪሮም ዘለው ኢሉና በኻልእ ወገን ግን ጋዜጠኛታት መራኸብቲ ብዙሃን መንግስቲ ፌደራል ካብታ ከተማ ጸብጻብ ሕሊፎም ነይሮም ንሶም እታ ከተማ ናብ ንቡር ምንቅስቃሳት ምለሰላ እዮም ይብሉ ብዛዕባ ይቕጽል ከም ዘሎ ዝግለጽ ዘሎ ጎንጽ ኸንታይ ይብሉ ከምቲ ትፈልጦ ኩናት ካብ ዝጅምር ሓደ ወርሒ ኮይኑወሎ መንግስቲ ኢትዮጵያ እቲ ኩናት ወቂዑ እዩ ኢሉ ካብ ዝውጅውን ኣስታት ሓደ ሰሙን ገይሩሎ ሕዚ እቶም ዘዘራረብናዮም ሰባት ግን ብረውዕን ብሓሙስን ብርሑቕ ድምፂ ተኽሲ ከም ዝሰምዑ ነጊሮምና ካብ መቐለ ብክልተ አንፈት ንወገን ምዕራብን ብወገን ደቡብን ማለት እዩ ድምፂ ተኽሲ ከም ዝሰምዐ ገሊጹልና በአንጻሩ መንግስቲ ፌደራል ግን ኩናት ይቅጽለሎ ንዝብል ሓበሬታ ኣይቕበሎን ብዛዕባ እዚ ንሚኒስተር ዴሞክራሲ ኢትዮጵያ ንዛዲግ አብርሃ ሓቲትናዮ ነርና ንሱ ኩናት ዝበሃል ነገር የለን እዩ ዝብል ወሲኹ ድማ ሕወሓት ኣብዚ እዋን እዚ ኩናት ከካይደሉ ዝኽእል ወታደራዊ ቁመና ይብሉን ኢሉ ነዚ ዝመስል ውሕስነት ሰላማውያን ሰባት ከመይ እዩ ዘሎ ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድ ብሶኒ አባይቱ ቀሪቡ ሰምዕኻ ኮይንካ ክዛረብን ከሎ እንታይ ኢሉ ንከተማ መቐለ ንምቁጻር ኣብ ዝተገበረ ውግእ ኾነ ኣብ ሓፈሻት ዝቐነየ ኩናት ዝሞተ ዋላ ሓደ ሰላማዊ ሰብ የለን ይሉ ነይሩ እንተኾነ ምንጭታት ቢቢሲ በቲ ንከተማ መቐለ ንምቁጻር ዝተኻየደ ደብዳብ ከቢድ ብረት ዝሞቱን ዝቆሰሉን ሰላማውያን ሰባት ምህላዎም እዮም ነጊሮምና በቲ ደብዳብ ኣብ መቐለ ከባቢ ዓይደር ዕዳጋ በጊዕ ኣብ ዝበሃል ከባቢ መንበሪ ገዛ ሓደ ስድራ ብደብዳብ ከቢድ ብረት ከም ዝዓነወ ኣባላት ስድራ ድማ ግዳያት ከም ዝኾኑ እዮም ቶም ምንጭታት ገሊጾምልና ብዛዕባ እዚ ንበዓል መዚ መንግስቲ ፌደራል ናይተ ዛዲግ አብርሃ ሓቲትናዮ ነርና ንሱ እንታይ እዩ ዝብል በአና ወገን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝበጽሕ ጉድኣት ሙሉእ ንሙሉእ ኣወጊድና ኢና መንግስቲ ኢትዮጵያ ብዝፈነወ ወታደራዊ መጥቃዕቲ ተጎድአ ሰላማዊ ሰብ የለን ክብል እዩ ንቢቢሲ ተዛሪቡ የመስግነካ ደስታ የቀኒለይ ኃይሉ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ካብ ዝመጽእ ሰሙናት ሒዙ ክታበት ኮሮና ቫይረስ ከም ዝጅምር ምግላጹ ዝዝከር ኮይኑ ኣብ ናይ ትማሊ መደብና ኣብ ዓዲ እንግሊዝ ዝነብሩ ኤርትራውያን ብዛዕባ እቲ ክታበት ዘለዎም ርእይቶ ኣካፊሎምና ነይሮም ኣብ ናይ ሎሚ መደብና ከዓ ኣብ ዓዲ እንግሊዝ ሎንዶን ስኩል ኦፍ ሃይጂን ኤንድ ትሮፒካል ሜዲሲን ተሓጋጋዚ ፕሮፌሰር ዶክተር ካልድ ቡሽራ ብዛዕባ እቲ ክታበት ዘለዎ ሞያዊ ርእይቶ ኣካፊልና ኣሎ እዚ ተረኺቡ ዘሎ ጽቡቕ ዜና ከም ኩላህና ዝተኸታተልናዮ ኣብ ብፋይዘር ዝተባሃለ ካምፓኒ ዝተሰርሐ ክታበት ኣብ ዓዲ እንግሊዝ ኣፕሮቫል ረኺቡ ኣዝዲቖምሎም ኣለው እዚ ከዓኒ ብጣዕሚ ዓብ ዜና እዩ ኣብ ዝመጽእ ዘሎ ሰሙን እውን ዝምልከቶም ኣካል ሕብረተሰብ ቀዳምነት ዝምልከቶም ምውሃብ ክጅምር እዩ እዚ ብጣዕሚ ዘበስር ዜና እዩ ከምቲ ቅድሚ ሕጂ ዝጠቐስናዮ ኣድማዕነቱ ብጣዕሚ ጽቡቕ ኮይኑ 9:40
4 كم ميتي أدمعنك اللوز مالتك يكلاخل كاب حمام كورونا فيروس مالتي فاكسين كلتا جزيان هروسيت كايو وشت عسران حدا معلكات مالتي سلازي بتاعمي صبغ زينايو مسوح جد تحاز بزح سب حطو حطوطات انتايو كما يزي كتابة زي انتايو صعبين قولنلو ديناتو زبليو جبتي متنعتي زي التقايدة كم زي كبيد زغانة قولناوي صعبين كم زي بولو يتي فوت زحبر حدا ناس بلا خمزين بنت دخامنا أكلات كم زناي ماسل دخام زغور لهم وحدات سبات نيرهم سقع سلسة نتشو عاد تغميتي زغانو حدا سباتون رسغام من صرواكم وزقاتهم كل التغميتي زغانو نيرهم بزتارفة قن مبزحتو دارقا حماع بوني كيرايو في كتابة كم زودو يتحبريتا وتيزولو زغاني بتاعمي زحوقس نقري أنا البات أبزيا كلتا نقر كنتاصا زقباء نتي برتسب وسماعي منتن أشوران كركب هذا انتايتي كتصدق كله زي كتابة زي توم مدهانيت زقاطة أكل هلا حجوادي غليزولو كابتي منجستي خون كابكال ركب زي بولهم زي شارع محبرات لذي اليوم انتايم بنات اقوينهم بخونه تعاطوا زي بلهم بعلاتهم بتناتهم اكايدان ممرحن غيرهم تصدقوا مالتي بدفيت بقال زي كونه صراحه كل يزي كوميو تخلاي كانتايو نخالق هبرتسب كابي تفتينو زبل ازي تفعل عدمه اوتا اتنيسيتي زناي رئيس بحال كله بمعره تفتينو اب كله قاني ادم عنت كم تراي بفلايت لاي كاني اب لعلي سوسان حمشتن عدميهم زلو صبوا وطيت كم زرعي يزي نقرر سلازي بوزح ذا الشاغل يقولوا نزي كم تغد محجز تغفنا يون اتساب ان حرزقنا نقر على قينون زملقاتهم عكال ديو دفلتهم سوات حاتيتو زتارات اورو نقرات مبرغ ركب يخيني كم تنسيء استبهاللو كيناوي كم زموته مع كانت زينات هاجر حبيرن ود 32 عامت بيتر كيغن ابز حلفه سمون اب هوسبيتال كم زموته بخيلاتات مسترغاغصه ناب مصنحي ريسا كاتو ابز دالولو زنبر اوان هندبت حلوات مسفلطه بعوتا دحر موجاج مليسو حلوات طفيو بدحريو اب هوسبيتال كله دحر مصنح كم زعرفه ترغاغيصو تباهيلو